السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز بسم اللہ، انجام خدا جانے۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے، 2015 ماڈل ہے، 480 ہے۔ ٹریکٹر ٹوٹل جینوئن ہے، فار سیل ہے۔ جس بھائی نوں پاس آوے، میرے نال رابطہ کر کے آ سکدا ہے۔ کنڈیشن، لوکیشن سب کجھ تہاکوں ڈساون والا، نمبر دیون والا۔ تساں جلدی جلدی چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ تے باقی ڈیکھ گھنو کنڈیشن تہاڈے سامنے ٹریکٹر دی، 2015 ماڈل، بالکل مناسب قیمت، ٹائراں تائیں پورا 14 آنے کھلا، انجن گیئر اس دا پورا 16 آنے کھلا۔ تے ایہہ ٹریکٹر تساں تسلی نال چیک کرسو، کنڈیشن ڈیکھ گھنسو ٹریکٹر دی۔ ایہہ ہے ٹریکٹر فار سیل، جس میرے مٹھے تے پیارے بھرا نوں پسند آوے، ایہہ وی گھن سکدے۔ کافی ٹریکٹر ہور وی فار سیل ہن تے اوہ وی مل ویسن۔ ایہہ ہے 15 ماڈل، ٹریکٹر 480، باقی ہور ڈاؤن ماڈل وی چاہیدے تہاکوں مل ویسن۔ کنڈیشن بالکل صاف ستھری۔ ایہہ ٹریکٹر ڈیکھ گھدی وی دی، باقی مکمل لک چیک کر سکدے وے ٹریکٹر دی۔ ایہہ ٹائمنگ وغیرہ تہاکوں نظر آندے پئے، ٹائر پچھلے بالکل زیرو کیتی کھلا۔ اس توں بعد ایہہ ہے کہ پچھلے شو وغیرہ تساں ڈیکھ سکدے وے، 14 آنے سمجھو، 13.5، 13 آنے سمجھو۔ تلے رنگ وی ٹھیک ودے، ٹائمنگ تے تھوڑا تھوڑا رنگ ودے۔ باقی ٹریکٹر دی کوئی کمی پیشی کونی، انجن گیئر اس the self start, mechanical چنگا۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے، جس بھائی نوں پاس آوے، قیمت بالکل مناسب ڈسیساں۔ تساں مکمل ویڈیو ڈیکھسو تو تہاکوں آویسی مزہ، تے کنڈیشن اچھی ہے۔ تے تساں سرائیکی بھرا ہو، انشاءاللہ قیمت تہاکوں مناسب ڈسیساں۔ ٹریکٹر چیک کرو، 15 ماڈل ٹریکٹر، بالکل نہ کھل پٹ بالکل ایہدی کونی۔ ٹریکٹر صاف ستھرا ہے، پچھلے ٹائر تہاکوں نظر آندے پئے، مڈ گارڈ وغیرہ، پچھے بیک سائیڈ لنکاں جینوئن نظر آندیاں پئین۔ ہر چیز جینوئن جینوئن کھلا، کل قبلہ مکمل اپنا گھدی کھلا ہے۔ بالکل اسے ترٹ بھن بالکل کوئی نہیں۔ تے قیمت تہاکوں ڈساون والا، باقی ٹریکٹر دی لوکیشن جیہڑی ہے اس ٹریکٹر دی، اوہ وی تہانوں ڈسن والا کہ ایہدی لوکیشن جیہڑی جا دی اوہ ہے میانوالی دی، لوکیشن میانوالی۔ تے نمبر ڈے دیساں، نمبر تے رابطہ کریسو، آویسو۔ کنڈیشن ڈیکھ گھدی ہے بیک سائیڈ دی، بیک سائیڈ توں بعد سائیڈ دے چیک کر گھنو، رم شم ایہدے ڈیکھ گھنو، بالکل صاف رم گھدی کھلا ہے۔ کنڈیشن اچھی ہے، صاف ستھرا ٹریکٹر ہے۔ تے قیمت دی گل کراں تے قیمت بالکل مناسب ہے۔ اس ٹریکٹر دی قیمت مالک کریندا پئے تقریباً 14 لکھ 70 آہدے، تقریباً 14.5 موراں دا ٹریکٹر بن ویسی۔ موقع تے مزید ہی ہو سکدی کمی پیشی۔ تے ایہہ ٹریکٹر 15 ماڈل، نمبر لگا ہویا، میکینیکل چنگا۔ ایہہ تہاڈے سامنے آ گئی، کنڈیشن صاف ہے۔ تے تہاکوں چنگا لگے تے اس نمبر تے رابطہ کرنا ہے، رابطہ کر کے لازمی آونا۔ اللہ حافظ۔